كي تكون مزوج بقوريه هكذا وتهبط للبلاد هكذا تشوف والديك ومن بعد تعيط لها تقول لك: allô mon bébé, ça va, t'es bien arrivé? Alors le voyage, pas trop fatigué? T'es bien entouré avec ta famille maintenant, hein? Profite maximum avec tes parents, ah, tu passes le bonjour à ta maman et à ton papa et à tes frères et à tes sœurs, ok? D'accord. Ah, t'es à la plage, montre-moi. Waouh, c'est magnifique l'Algérie. La prochaine fois, tu m'emmènes avec toi, d'accord? Allez, au revoir mon bébé, je t'aime. Profite bien, amuse-toi bien. Au revoir. وكي تكون مزوج بالعربية: الو عيطت لك 66 مرة وين راك لحقت ولا مازال؟ خلعني سخبتي طاحت بيك الطيارة سخبتي مت امك وراك مت وراك تهنيت تهنيت تخلي لي ربع اولاد انا لاصقه فيهم يو نموت بتاع وراك قاعد راني في البحر ورش راك قاعد مع نساوين راك قاعد راك ت profiter وانا راني هنا متحير عليك وانت راك في البحر درت شوف كاميرا كاين غير العجيزه ما رانا في plage en famille دير لي نشوف معليش دير لي نشوف ها ما كان والو ها سيدي ما كان والو ها شفتي دوكا خلاص تهنيتي خلاص ها وهذيك اللي راهي تتفرج فيك هذيك من هي شكون هذه يا مرت راجل ومعاها الراجل يا ورا معاها راجل واش بك هبلتي تي ولا ها وفي داركم شكون اللي راه في داركم كي لحقت شكون اللي لقيت فيه في داركم يا لقيت زليخه لا زليخه جات يا اخي كانت متهاوشه مع اختك نعيمه والله سمعت بك جيت تقول لك ما تجيب لها des cadeaux طمعه في les cadeaux وقدها راح تقعد راح نقعد 15 يوم نجي يا اخي قلت لي سمانه تخليني هنا وحدي راه البارح déjà راهم تقاتلوا هنا بالرصاص وحرقوا الطوموبيلات وكلها هنا في ال quartier مزيه سكرت الباب انا تخلعت على الاولاد قال لي خايفة أنا خايفة تا رحت ت profiter مع والديك وأنا عندي عام ما شفتش ما بوي كان مريض.